نتائج پاک شداد علی صلی اللہ علیہ وسلم جنہوں نے نہیں پتا تیر جلن تو بعد حسن ہے یہ رونا ہے ایسا شہن شاہ باب الحوائج ایک دعا منگلو میں مسئلہ پاک شروع کران میاں اللہ دیتا والد نور محمد بھٹی صاحب دعا ہے اس باب الحوائج پاک شداد علی اصغر دے جھولے دے صدقہ مولا انہوں حیاتیوں نے بچڑا دے گئے اور جتنے بے اولاد ہیں آئی دی رات دے صدقہ مولا انہوں اولاد نرین عطاف بیمارن مولا شفا یا بی دے دے کرد ادا ہوں انہ ساری دعاوں دی قبولیت واسطے ایک سلوات پڑھو قانون فوج دی بھرتی دا کوئی انتظار نہیں آج دو رات دا مہمان اکبر دا بابا اے پنن دی راتی ہے قانون فوج دی بھرتی دا آئے تاریخ وچلے او اکبر تھی کر دن فوج دے وچ ہووے عمر 18 اے کربلا شاہ پور عالم آج کوئی رون دی انتی ہے آج دی رات کوئی زاکر دی منت ہے او اکبر تھی کر دن فوج دے وچ ہووے عمر 18 ماتمی باندھ جاؤ دن فوج دے وچ ہووے عمر 18 تہاڈی توجہ چاہنا صرف میں بھولیا نہیں صدقے 6 ماہ دا فوجی او دنیا تے کر گیا ہے قائم مثالے جڑا ماں کوما لڑے آئے 9 لاکھ کربلا ہے بابا صدقے 6 ماہ دا فوجی وہ دنیا تے کر گیا ہے قائم مثالے کہ اتنا پرسا ہونا جتنا میری سین چاندی اوکا بلان کیتا ہے سال منا او سر ین سرنا کوئی ہے جڑا میں غریب دی مدد کرے پاک محمد انوائی حسین اکبر جیوا دیواں نہیں نانا عباس جیوا دیواں نہیں نانا اگر دل مجھے جے آکھے تدھی سورا منگا دیواں نہیں نانا وط غریب کیوں سڑائے شبی رو کے اندر تے کو نہیں آہدا میں نانا سائیں میں کو غازی ویر جیوا دے او بے نہیں آدا میں وطن وچوں میں کو دے دکھیا تے روندا کیوں ہے آدا کیا ہے جملہ سنے ایک گال میں تے کو وہ آدا ہوا رب کو لو منوا دے او لوہ محفوظ دی تختی تو زینب دی کر صدقے کربلا اے بابا کربلا اے او لوہ محفوظ دی تختی تو وہ میری بھین دی کر صدقے غربت دا ہوکا شاہ پور بھٹیاں لیاؤں پوری کائنات سنے
جیویں اسغر پینگے سنے ان کہیں نہیں سنیا سین رباب ٹرندی ٹرندی اسغر دے پینگے دے کول آئیے اسغر لال جی اما پیو دا غربت دا ہوکا سنی آما بی بی اسغر دے جھولے نو ہلاوا دیتا ہے ڈا مار کے آنی اٹھی چھوڑ پگھوڑا وہ میدان دوان رو آنکھے سین ربابے بیٹھا منگ دائی مداد رضیلا تو آلیا دا ویر صدقے دئی مداد رضیلا تو آلیا دا وی اچھا صدقے جیڑی حقال دتی اس غربت دیو دیج دا پوتر جوابے او تیڑی کام سنی دے وچ نظر آوے اکبر دائیں صدقے صدقے بابا بی بی آنڈی اما فضا لگی وان ایک واری میرے سردار نو خیمے ساڑ کے گھینا آکنی رباب یاد کیتے اگر نہ آئیوں تو میں باہر آویسا ماتمیوں جناب فضا ٹردے ٹردے اس مقام تین جتے سبون قدوس اندی تسبی بیٹھ پڑھ دا آکے سلام بلائے السلام علیکہ یا ایول غریب او دنیا دے ظلم دا نشانہ بیڈا سلام ہوئی سیدان دے کونے اوکھے ویلے سلام بلاؤن وا ڈا مار کیا دی کونوں میں تو اڈے پالن علی ماہا او شاہ پور بھٹیا لے ہوں جدو اکھیا تو اڈے پالن علی ماہا اکبر دا درد بھول گیا ہے تیران دا درد بھول گیا باس دا درد بھول گیا ہے متھا چاہ کیا دا میڈے جین دیا باہر کیوں آئیے میں امتحان دے وہ نہیں آیا آئی دیلا آتا میں پڑھنے تو سنیت نال سن دے ہونا ہے متھا چاہ کیا دا میڈے جین دیا باہر کیوں آئی ہیں آواز اندھا سردار میں تا آپ نہیں آئی تو اڈی کنیز رباب یاد کی تا ایک واری میرے سردار نو خیمے سڑ کے گھینا میرے آقا دا آواز اندھا مرتج جی مولا آج اکبر دا بابا دا غریب ہی ایک واری گوڑی لا گوڑے گوڑی لائیں آواز اندھا میں مکہ ہویا ایوے کار ایک واری پاس علا او گھوڑے پاس علایا ہے اوکھت سوکھا مرتجز دی دین تے سواروں کے بھینا دیکھائے میرے درد آئے میرے آقا نے آیت تطہیر پڑھئے بسم اللہ الرحمن الرحیم انما یرید اللہ لیذہب عنکم رجس اہل البیت ویطہرکم تطہیرا او ماتمیوں جی مسلط قرآن بیٹھی پڑھ دی آئی ڈا مار کے آندی اما فضا دروازے تے پتہ کر کون سوالیے سوالی نو آگ سوچ کے سوال کرے آج زینب وڈی غریبے صدقے صدقے رندے آوے سوچ کے سوال کر آج آلیا وڈی غریبے جناب فضا ڈٹھا ہے چاند قدم پیچھے ہٹ کر کے ماتم کر کے آنی مرشد آدی اجڑ گئی ہیں عام سوالی نہیں تیرا سوالی بن کے آیا کھلو تی بی بی آنی اما دا جایا اندر لانگا کوئی بھین تو پر دائی آواز اندھا بھین میں اندر نہیں آ سکتا میرے متھے چتیرے اور کوئی مرے نہ مرے میری مسومہ مر ونجنا ہے آواز اندھا وے اما دا جایا میں اپنی فوج دا آپ ذمہ وارا تو اندر لانگا اندر آئے کنیز رباب کیوں یاد کی تھی سردار جڑے ویلے دا غربت ہوکا دی تھی پوتر پینگے چرام نہیں پہ کردا آواز اندھا رباب میں جاننا اسغر نے تیر دا پانی پینے
ਇਵੇਂ ਕਰ ਮੇਰੇ ਪੁੱਤ ਨੂੰ ਤਿਆਰ ਕਰ ਮੇਰੀ ਸੈਣ ਨੇ ਛੋਟਾ ਜਿਹਾ ਮਾਮਾ ਛੋਟੀ ਜਿਹੀ ਮਸ਼ਕ ਤਲਵਾਰ ਤਿਆਰ ਕੀਤਾ ਹੈ ਨਾ ਸੈਣ ਮਸੂਮਾ ਗੌਰ ਨਾਲ ਡੇਦੀ ਪਈ ਹੈ ਆਵਾਜ਼ਾਂ ਨੇ ਅੰਮਾ ਇੱਕ ਵੇਰਾ ਮੇਰਾ ਭਰਾ ਮੈਨੂੰ ਦੇ ਮੈਂ ਭਰਾਦ ਨਾਲ ਚੰਦ ਗੱਲਾਂ ਕਰਨੀਆਂ ਨਾ ਹੱਥਾਂ 'ਤੇ ਜਾ ਕੇ ਆਉਂਦੀ ਅਸਰ ਭਰਾ ਬੇਗਾਨੀ ਕੁਫਦਿਆ ਏ ਸੋਚ ਕੇ ਪਾਣੀ ਮੰਗੀ ਇਵੇਂ ਪਾਣੀ ਮੰਗੀ ਦਾਦੀ ਜ਼ਹਰਾ ਦੁਆ ਦੇਵੇ ਭੇਰ ਦੇ ਹੱਥਾਂ 'ਤੇ ਤੜਕੇ ਆਉਂਦਾ ਭੇਰ ਮੈਂ ਪਾਣੀ ਇਵੇਂ ਮੰਗਸਾਂ ਜਿਵੇਂ ਦਾਦੀ ਜ਼ਹਰਾ ਹੱਕ ਮੰਗਣ ਗਈ ਆਏ ਮੈਂ ਇਵੇਂ ਪਾਣੀ ਮੰਗਸਾਂ ਮੇਰੇ ਆਕਾ ਦਵਾਜ਼ਾਂ ਦਾ ਮਸੂਮਾ ਬਿਰਾਂ ਨਾਲ ਗੱਲਾਂ ਕਰਦੀਆਂ ਨੇ ਆ ਬਾਬਾ ਅਸਗਰ ਮੈਨੂੰ ਦੇ ਜਨਾਬ ਰੁਬਾਬ ਦਵਾਜ਼ਾਂ ਨਾ ਸ਼ਬੀਰ ਜਿਤਨੀ ਦੇਰ ਤੁਸਾਂ ਮੈਦਾਨ ਵੰਜੋ ਅਸਗਰ ਦਾ ਮੂੰਹ ਖਿਆਮ ਦੇ ਪਾਸੇ ਹੋਵੇ ਤੁਹਾਡਾ ਹੋਵੇ ਮੈਦਾਨ ਦੇ ਪਾਸੇ ਆਖਰ ਮੈਂ ਮਾਂ ਹਾਂ ਮੇਰਾ 6 ਮਾਂ ਦਾ ਪੁੱਤਰ ਹੈ ਚਲੋ ਮੈਂ ਅਸਗਰ ਦੀ ਜ਼ਿਆਰਤ ਕਰਦੀ ਰਹਾਂ ਮੇਰੇ ਆਕਾ ਅਸਗਰੋਂ ਚਾਹ ਕੇ ਮੈਦਾਨੇ ਕਰਬਲਾ ਦੇ ਪਾਸੇ ਤੁਰੇ ਇੱਕ ਰੂਹਾਨੀਅਤ ਦਾ ਟਾਈਮ ਹੁੰਦਾ ਹੈ ਵਰਨਾ ਕੋਈ ਐਸੀ ਬਾਤ ਨਹੀਂ ਜਿਹੜੀ ਮਾਤਮੀ ਅਦਾਰ ਨਾ ਸੁਣ ਕੇ ਆਏ ਬੈਠੋ ਮੈਦਾਨੇ ਕਰਬਲਾ ਦੇ ਪਾਸੇ ਤੁਰੇ ਮਲੌਂਤਾ ਨਾ ਮਾਰ ਕੇ ਆਉਂਦੇ ਹੁਸੈਨ ਕੁਰਾਨ ਮੇਲਾ ਲਈਆਂ ਨੇ ਸੈਦਾਂ ਦਾ ਮਲਾਉਣਾ ਉਹ ਸਮਤ ਨਹੀਂ ਨੱਤ ਕੁਰਾਨ ਦਾ ਆਖਰੀ ਵਰ ਕੇ ਤੁਹਾਡੀ ਨਜ਼ਰ 'ਚ ਮੁਜਰਮ ਮੈਂ ਹਾਂ ਮੇਰੇ ਪੁੱਤਰ ਦਾ ਕਸੂਰ ਕੋਈ ਨਹੀਂ ਇਹ ਘੁੱਟ ਪਾਣੀ ਦਾ ਦਿਓ ਮਤਾ ਮੇਰਾ ਅਸਗਰ ਬਚਦਾ ਹੋਵੇ ਇਹ ਮਲਾਉਣ ਤਾਨਾ ਮਾਰ ਕੇ ਆਉਂਦੇ ਨੇ ਹੁਸੈਨ ਪੀਂਦਾ ਆਪੇ ਨਾਮ ਪੁੱਤਰ ਦਾ ਕਰੇਨਾ ਜਿਹੜੇ ਚੁੱਪ ਕਰਕੇ ਸੁਣਦੇ ਪਏ ਹੋ ਅੱਧ ਰਾਤ ਦੇ ਵੇਲੇ ਤੁਹਾਡੇ ਤੋਂ ਸਵਾਲ ਕਰਨਾ ਆਨਸੂ ਆਉਣਾ ਖੈਰਾਤ ਦਾ ਨਾਮ ਹੈ ਮੈਂ ਮੁਤਮਿਨ ਖਲਾਂ ਕੋਈ ਟੈਨਸ਼ਨ ਨਹੀਂ ਅਗਰ ਆਪ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਪੀਵੇ ਹਾ ਕੋਈ ਜੁਰਮ ਹਾ ਮਾਂ ਦੇ ਹੱਕ ਮਾਰਦਾ ਪਾਣੀ ਆ ਸੈਯਦਾਨ ਅਸਗਰ ਲਾਲ ਜੀ ਬਾਬਾ ਤਾਰੀਖ 'ਚ ਰਕਮ ਹੋ ਗਏ ਸੀ ਵੀ ਅਸਗਰ ਪਾਣੀ ਨਹੀਂ ਮੰਗਿਆ ਪਿਓ ਦੇ ਅੱਖਾਂ 'ਤੇ ਪਾਣੀ ਮਿਲਿਆ ਪਾਣੀ ਮੰਗਸੇ ਬਾਬਾ ਮੈਂ ਤਿਆਰਾਂ ਆਵਾਜ਼ ਆਉਂਦਾ ਮੰਗ ਪਾਣੀ ਪਿਓ ਦੇ ਹੱਥਾਂ 'ਤੇ ਤੜਕੇ ਆਉਂਦਾ ਬਾਬਾ ਇਨਸਾਫ ਕਰ ਮੈਂ ਅਕਬਰ ਦੇ ਕਾਤਲਾਂ ਤੋਂ ਪਾਣੀ ਕਿਵੇਂ ਮੰਗਾਂ ਮੈਂ ਚਾਚੇ ਅੱਬਾ ਉਸਦੇ ਕਾਤਲ ਤੋਂ ਪਾਣੀ ਕਿਵੇਂ ਮੰਗਾਂ ਮੈਂ ਕਾਸਮ ਦੇ ਕਾਤਲ ਤੋਂ ਪਾਣੀ ਕਿਵੇਂ ਮੰਗਾਂ ਆਵਾਜ਼ਾਂ ਦੇ ਅਸਗਰ ਲਾਲ ਇਮਤਿਹਾਨ ਦੀ ਘੜੀਏ ਪਾਣੀ ਮੰਗਣਾ ਪੌਸੀ ਅਸਗਰ ਦਾ ਆਵਾਜ਼ਾਂ ਦਾ ਮੁਸਲਮਾਨਾ ਮੈਂ ਦੱਸਾਂ ਇੱਕ ਘੁੱਟ ਪਾਣੀ ਦਾ ਦਿਓ ਮੇਰੀ ਜਾਨ ਬਚ ਵੈਸੀ ਪਿਸਰੇ ਸਾਹ ਦਿਲਾਨ ਕਰਕੇ ਆਉਂਦਾ ਹੁਰਮਲਾ ਬਲਾ ਤੀਰ ਅੰਦਾਜ਼ੇ ਹੁਣ ਬੱਚੇ ਪਾਣੀ ਦਾ ਨਾਮ ਚਾਇਆ ਸਾਡੀ ਫੌਜ ਬਗਾਵਤ ਹੋ ਵੈਸੀ ਜਲਦੀ ਕਰ ਤੀਰ ਚਲਾ ਇਸ ਮਲਾਉ ਨੇ ਤੀਰ ਦੇਹ ਪਾਇਆ ਨਿਸ਼ਾਨਾ ਜਮਾਇਆ ਮਾਤਮੀਓ ਸ਼ਾਹਪੁਰ ਫਟੀਆਂ ਲਿਓ ਤੀਰ ਜਾਣ ਪਿਆ ਏ ਇਹ ਪੈਰ ਦੀ ਠੋਕਰ ਮਾਰ ਕੇ ਆਉਂਦਾ ਮਲਾਉਣਾ ਬਲਾ ਤੀਰ ਅੰਦਾਜ਼ੇ ਜਲਦੀ ਕਰ ਅਸਗਰ ਤੀਰ ਚਲਾ ਇਹ ਵੇਖਿਆ ਮੈਂ ਅੱਲਾ ਜਾਣੇ ਇਹਦੀ ਮਾਏ ਜਾਂ ਭੈਣੇ ਜਿਹੜੀ ਵਹਿਣ ਕਰਕੇ ਆਉਂਦੀ ਤਕਬੀਰ ਰਵਾ ਨਹੀਂ ਪੱਖੀਆਂ ਤੇ ਉਹ ਨਾ ਹੋਣ ਲਾਇਕ ਉਡਾਰੀ ਉਹ ਮਮਨੂ ਹੁੰਦਾ ਹੈ ਹਰ ਮਜ਼ਹਬ ਦੇ ਵਿੱਚ ਨਾ ਕਰਨ ਸ਼ਿਕਾਰ ਸਦਕੇ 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 ਵਹਿਣ ਆਇਆ ਮੈਂ ਤੇ ਪੁੱਤਰ ਦੇ ਗੱਲ ਤੋਂ ਉਹ ਕਈ ਦਰਜੇ ਤੇਰੇ ਤੀਰ ਦਾ ਵਜ਼ਨ ਹੈ ਭਾਰੀ ਉਹ ਤੇਰੀ ਮਿਹਨਤ ਕਰੇਂ ਦੀਆਂ ਮਾਂ ਹੋ ਕੇ ਨਾ ਤੀਰ ਚਲਾ ਸਦਕੇ ਮਲਾਉਂ ਨੇ ਤੀਰ ਦੇ ਪਾਇਆ ਏ ਜੀ ਬਾਬਾ ਉਹ ਤੇਰੀ ਮਿਹਨਤ ਕਰੇ ਦੀਆਂ ਮਾਂ ਹੋ ਕੇ ਨਾ ਤੀਰ ਚਲਾ ਸਦਕੇ ਮੁਬਾਨ ਹੋ ਸੀ ਸਦਕੇ ਸਦਕੇ ਉਹ ਮਾਤਮੀ ਉਸ ਮਲਾਉਂ ਨੇ ਤੀਰ ਚਲਾਇਆ ਆਗਾ ਨੱਕਨ ਸਾਹਿਬ ਨੇ
اس تیر دے انداز دسن خصوصیات او سکھے علی سر بادشاہ نو اس ملاون حرملے جیڑا تیر ماریا ہے نا او چھویں قسم دا ذمہ دار جٹ بندے بیٹھے ہو انہاں کہ او مدھانی دی شکل جہا اون دے چھ پر ہن نکن صاحب فرمیندن اس حرمل ملاون نو تیر مارن دی ضرورت کوئی نائی پوچھیا کیوں وجہ انہاں کہ اتنا بھاری تیر ہا اگر جملہ تواڈے سامنے جا گیا ماتم ہو ویسے اتنا بھاری تیر ہا چھڑا اصغر دے گل تے رکھ چھوڑے دا نا اصغر ذبح ہو وجنا اے او تیر جڑا جنگ وچ گھوڑیاں نوں یا ہاتھیاں نوں ماریا ویندا اے اے کوئی حسین دے پتر واسطے نہیں بنیا تیر لگا اصغر دے گل وچ لگا شبیر دی بانہ وچ لگا منہ پھیر کے آندا بابا بچ گئی سیدانا میڈا لاؤ میڈی خیر موت مر گئی ہو سیا اتھے پاک حسین ماتمیوں حکوین کیتا ہے او مومنا ہو ماتمیوں سرکار فرمیندن اس حرمل ملاؤن او سویرے تیر ماریا ہے جیڑا منو ارمان قبر تائیں حشر تائیں نہیں بھولنا پوچھیا مولا او کیڑا ارمان ہے سیدانا ماتمیوں اس ملاؤن نے او سویرے تیر ماریا ہے جو تو میں اصغر نو چمدا پیا صدقے کربلا نہیں بن گئی اس ملاؤن اوے نے تیر ماریا ہے جد میں پتر دا بوسا پیا لیندا سیداں دا ملاؤنا حیا کر میرا چھ باند پتر صدقے جاواں جویں سین رباب وی دی پئی نہ در تے ڈا مار کے اندی شبیر مات مر گئی او سیا شہادت میں پڑھ چھوڑیے مرحوم بھٹی صاحب دا شاہپور بھٹیاں لیوں ادھ رات دا ویلا ہے خون دی مس دے نال وین لکھیا ہویا کربل دی بلدی ریت وچ ولا اصغر کو دفنا کے او آیا بھیڑ دے خیمے سید مسافر کول بدن دے زخمے آیا بین دکھے میں سید مسافر وہ کول بدن دے زخم صدقے لین کیتا سیدان دائی اٹھی ویک سجاد میں موت گیا پترہ دیا لاشا صدقے صدقے آج نہ رو سو دکھتا رو سو ماتمیوں سیدان دائی اٹھی ویک سجاد میں موت گیا پترہ دیا لاشا میں اکبر دی موت کھا گئی عباس دی موت کھا گئی باب جی میں درد وی دی پی اٹا مار کے آندی آ جا وی لال اصغر جولا پا کے ناو ایک وینا کرتے بچائے مرحوم بھٹی صاحب شانے نہ بخدومہ تے رونا ہے اپنی اکبت نہیں آلیہ تے کوئی شان نہیں ہر بندے اپنی قبر واسطے آنسو پوچھو شہیداں جھولا آیا یا اصغر نال آیا یا کوئی نہ اگر آویا ادھ رات ویلے مٹیاں تے بہ کے نہ رویا اس اصغر دا جھولا ہے جنو سکینہ سکھ دی گئی آنی آئی
اج میں دراج کے کھڈایا نہیں وے اسگا میں دراج کے چایا نہیں جا ولال اسگا اجا بھٹی صاحب دا مہرا لوین تہاڈی محبت تو آخر تے رکھیا ہے ہو نہیں سکدا باب الہوائش سداد علی اصغر بادشاہ دی شہادت ہوئے تیرا آن سناوے مبی سین تو بنا تو بھی پین اج اٹھ محرم دی رات سین رباب ڈھا مار کرونی پاک حسین دواز اندر رباب کیڑا ویلا یاد آئی آواز اندر سردار اے کرمان مینو قبر تئی حشر تئی نہیں بھلنا بول سدادی اے بھی دھا مار کے آنی آئی کات چھتری او سالا دا مقتول فقط چھ مادا او جڈا ظالم تیر کو چھک دیتی آئی ہاتھ جگر تیا کربلا بان نہیں گئی سین رباب نور دے نہیں تھی نوکر آئی قاتل چھتری وہ سالدا وہ مقتول فقط چھ مادا جڈا ظالم تیر کو چھک دتی آئی ہاتھ جگر تیا صدقے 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 ماں دی اگلی حسرت کائے ماری ای تیر جفادہ
ਉਹਦੇ ਕੋ ਕਬਰ ਦੇ ਵਿੱਚ ਮੈਂ ਮਾਫ ਨਾ ਕਰ ਸਾ ਆਇਆ ਵੈ ਨਸਗ ਸਦਕੇ ਅਮਰੇ ਨਾਰਜ ਕੇ ਚਾਇਆ ਭੈਣੇ ਨਾਰਜ ਖਿਲਾਇਆ بابا جی ڈھا مار کرونی روکیاں دی اے پیچھے لیلا تچھے گھر دا گلا میں کو اما سڈیندا پیچھے لیلا ماتمی بھائی جان برداشت کرد جب محرم ہوئی پسرے ساد اعلان کر کے اندر شمرا سر تا 72 آن 71 کیوں آن اے ملون وے کیا نمہ دے دریا شبیر ٹپے دنال پوتر نو دفن پیا کرینا 400 گھوڑے سوار اور اللہ جانے تسا برداشت کرو نہ کرو سنو نہ سنو میں پڑھ دینا بارویں شہنشاہ دی کے چہریے میں روایت نہ چھوڑا 400 گھوڑے سوار مل کے ایک سوار ہوئے ہتھ چ نیزے نیزے مرے دے آئے اے نیزے زمین چ نہیں شاپور بھٹیاں دے ماں دے جگر چ لگ دے آئے مرے دے آئے مرے دے آئے مرے دے آئے ایک جا تے نیزا خالی نہیں بھاری نظر آیا شمر ملون وے کے اندر پسرے ساز نو اے حسین دا اصغر ہی اے ہن اگلی روایت پڑھ دیواں بولو ماتمیوں جی سخت نہیں سن دے تے میں چھوڑ دینا جی بولو تے پڑھا بابے ہریاں دے نا پال مومنا برداشت نہیں کرنا آج تے روایت پڑھی نہیں لیکن تھوڑے ڈر تو بارویں شہنشاہ ڈر تو بھی روایت چھوڑ کیوں گیا ہے شیمر ملاؤں یا خود پڑھ دینا شیمر ملاؤں نے شیمر ملاؤں نے بات پوچھ لینا شیمر ملاؤں نے گردن تو پکڑے آئے پسرے ساد نے پیراں تو پکڑے اس ملاؤں نے خنجر چلاون دی کوشش کی تھی پاک سجاد دی رات وہ پئی شیمر دے ہاتھ رکھتے آدا او کمینا نامار میرا پھرا چھے ماد آئے حیا کر کتیا وہ جے میں جینا مینو بھین پھرا دی چپ کھا گئی
اس ملاؤں نے زبا کر چھوڑیا مادا وازن اللہ تی دیواری زبا ہو گیا میں دو جبائی بخشے نہیں او میں دا سونا بچڑا مات مار گئی ہی امری ناراج کے چاہ بینے ناراج کھڑا شام ٹر وجنا اے وے ویروں دین پھرا دی قسمت وے ویروں مدد دلا تو بولیاں بولے وے ویروں میں تجت نو راج کے کھڑایا نہیں وے ویروں میں چاندیاں تو راج کے بولیاں بولے او میرا 6 مہینیاں دی کمائی لال مات میں حسین